جی ناظرین، اے ہے سٹوری ہک ایسے دیوانے دی کہ جیڑھا ضلع ڈی جی خان، تحصیل کوٹ چھٹے دا رہائشی ہے۔ پچھلے 12 سالاں توں عمران خان صاحب دے نال محبت کریندا ہے، عمران خان صاحب دے نال چاہت کریندا ہے کہ جتھاں تساں ݙیکھ سڳدے وے کہ اتنی شدت ہے گرمی دی، لیکن گرمی دی شدت دے باوجود وی عمران خان صاحب دی ملاقات دی خاطر او اتھاں تک پہنچا ہے۔ اور اوندا آکھݨا ایہو کجھ ہے کہ میں عمران خان صاحب دے نال ملݨا چاہنا، میں عمران خان صاحب دے نال مل کے تے اپݨی 12 سالاں دی جیڑھی تھکاوٹ ہے، او لہاوݨا چاہنا۔ مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ عمران خان صاحب the power show ہوݨ ویندا پیا ہے کہ اساں ہک ایسے دیوانے دے نال موجود ہیں کہ جیڑھا پچھلے 12 سالاں توں عمران خان صاحب دے نال محبت کریندا ہے، عمران خان صاحب دے نال ملݨا چاہندا ہے۔ انہاں دے نال گفتگو کرینے ہیں کہ کیا آہدن۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ جی، کتھوں آئے ہو تساں؟ D G Khan. اچھا، ڈی جی خان سے۔ اچھا، کتنے عرصے توں تساں مطلب پی ٹی I دے نال محبت کریندے پئے؟ میں 2012 دا۔ اچھا۔ جی بالکل۔ لیکن تساں اتنی مشکل دے نال، اتنی مشکل دے طریقے دے نال، اتھاں تے چنڳے بھلے بندے نہیں کھڑ سڳدے، تساں اتنی مشکل نال آئے ہو۔ کیڑھی مجبوری ہے جیڑھی تہاکوں اتھاں گھن کے آئی؟ جی بالکل، میں تے عمران خان دا ہر جلسہ اٹینڈ کیتے، میں اردو پوائنٹ اسلام آباد تے میں پریڈ گراؤنڈ وی ڳیا، تے عمران خان دی کال دے نال انشاءاللہ اسلام آباد وی ویساں۔ اور تحصیل کوٹ چھٹے دا میکوں ڈپٹی جنرل سیکرٹری دا عہدہ وی ملیا ہویا ہے۔ تے میں گزارش کرینا عمران خان صاحب کوں، میں 12 سال دا انہیں دے وچ، ایں جذبے دے وچ، ایں حال دے وچ، ایں گرمی دے وچ انہیں واسطے میں جدوجہد کرینا وداں۔ تے میکوں ہک میری خواہش ہے، میں انہیں کوں ملݨ وی چاہنا اور ایہا خواہش پوری کیتی ونڄے اور سوشل میڈیا دے تھرو پوری کرو۔ اچھا، اگر عمران خان صاحب تہاکوں ملن تے عمران خان صاحب کوں کیا آکھسو؟ عمران خان صاحب کوں بس جیڑھی 12 سال دا ہک میرا جذبہ ہے نا، جیڑھی میری لگن ہے، او میری خواہش پوری تھی ویسی۔ اچھا۔ جی بالکل۔ اچھا، موجودہ حکومت کوں کیا آکھسو؟ موجودہ حکومت کوں انشاءاللہ ہک ݙو ہفتے تک ہوسی کائنا۔ او امپورٹڈ حکومت کوں ہی ویل چیئر تے میں پہلے اپݨی تحصیل دے وچ انہاں دا خاتمہ کیتا اور انشاءاللہ انہاں ملک دے وچ خاتمہ کریسوں۔ ہاں جی ناظرین، جتھاں کہ صحت مند بندے موجود ہن، اتھاں ویل چیئر دے اتے ڈی جی خان دا ہک شہری جیڑھا پچھلے 12 سالاں توں عمران خان صاحب دے نال محبت کریندا ہے، لیکن اوندا آکھݨا ایہو کجھ ہے کہ میں عمران خان صاحب نال ملݨا چاہنا۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی